ها استاد پير سنڀال ٿر جي سوکڙي پئي اچئي. واه سائين واه پير ته سائين اسان جا سنڀاليل آهن توهان ٿر جي سوکڙي جو اسان به سڪون پيا ٿر جي سوکڙي لا بسم الله ڪري جو ته هيئن ڀتر آنگر هڻي ڀور ڪري جون. تيار ٿي اچئي ٿي ڳجهارت. باقاعدي تيار آهيون سائين کائي پي اڄ آيا آهيون. ڳجهارت چئي ٿي ٻولي هئي پر ذات ٿي پئي. واه سائين واه ٻولي هئي پر ذات ٿي پئي. ذات ٿي پئي. ذات ٿي پئي ذات ذات سائين ڇا ٿي چئي ذات جا مٺياڻي نٿي چئي. بچي. ڪوري نٿي چئي. بچي. ڪڇي نٿي چئي. بچي. لورا ڪي لنگها نٿي چئي. بچي بابا. ذات جا بيهڻ نٿي چئي. بچي. ڪاسائي نٿي چئي. بچي. خونهارا نٿي چئي. بچي. چنبڙ نٿي چئي. بچي. ڪورائي نٿي چئي. بچي. بڙدي نٿي چئي. بچي. کدري نٿي چئي. بچي بابا. ذات جا ورياهه نٿي چئي. بچي. واه سائين واه چنا نٿي چئي. بچي. چانگ نٿي چئي. بچي. واه سائين واه چنا چانگ به نٿي چئي. واه سائين واه ڏنگراج نٿي چئي. بچي بابا. واه سائين واه ڏنگراج به نٿي چئي. ڏائڻا نٿي چئي. بچي. قرآني نٿي چئي. بچي. ذات جا ذات جا سائين منگي نٿي چئي. بچي. مڱڻهار نٿي چئي. بچي. ميراڻي عمراڻي نٿي چئي. بچي. واه سائين واه ذات جا بخاري نٿي چئي. بچي بابا. پينو ذات جا نٿي چئي. بچي. ذات جا ماسا نٿي چئي. بچي. زرداري نٿي چئي. بچي. ماڃوٺا نٿي چئي. بچي. مڱڻيجا نٿي چئي. بچي. موروجا نٿي چئي. بچي. وڃ ڀڻا واه سائين واه. ذات ٻولي هئي پر ذات ٿي پئي. ذات ٿي پئي. ذات ٿي پئي. ذات يا سائين ڇا ٿي چئي؟ ڪلر نٿي چئي. بچي. ڪورائي نٿي چئي. بچي. ونڊيار نٿي چئي. ونڊيار. بچي. ورياهه نٿي چئي. بچي. مهاڻا ڪي ميربر نٿي چئي. بچي بابا. ذات واه سائين واه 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 ٻيو. ٻولي هئي پر ذات ٿي پئي. ذات ٿي پئي. ذات يا خيبر نٿي چئي. بچي. شهوڪ نٿي چئي. بچي. سنجراڻي نٿي چئي. بچي. سائين کوسا نٿي چئي. بچي. سنڌي سماٽ ذات نٿي چئي. بچي. انڙ نٿي چئي. بچي. انڙ به نٿي چئي. بچي بابا. پسيا نٿي چئي. بچي. منگسي نٿي چئي. بچي. ٿيٻا نٿي چئي. بچي. واه سائين واه واه سائين واه ذات يا شيدي نٿي چئي. بچي بابا. لنگها نٿي چئي. بچي. نوحاڻي نٿي چئي. بچي. نوحتياڻي نٿي چئي. بچي. دائيداڻا نٿي چئي. بچي. هالي ڦوٽا نٿي چئي. بچي بابا. واه سائين واه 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 ٻيو سيد نٿي چئي. بچي. پير نٿي چئي. بچي. بوتار نٿي چئي. بچي. واه سائين واه ذات يا سنجراڻي نٿي چئي سنجراڻي. بچي بابا. واه سائين واه واقعي سائين اڄ ڳجهار ته واقعي هنئي وري ڏئي. ڳجهار ته ٻجهه چئي ٿي ٻولي هئي پر ذات ٿي پئي. ٻولي هئي پر دماغ کلي ڀلي. واه سائين واه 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 ٻيو ڀتر وانگر سائين ڀڃنداسونس. ها ته ڀڃ ٻولي ڀڃ. هئي پر ذات ٿي پئي. ذات سائين ڇا ٿي چئي. ذات يا شوق نٿي چئي. بچي. شاهڪاڻي نٿي چئي. بچي. شاهڪاڻي به نٿي چئي. نه. شالماڻي نٿي چئي. بچي. رستماڻي نٿي چئي. بچي. پالاري نٿي چئي. بچي. واه سائين واه پالاري به نٿي چوي. ذات جا سائين ڇا ٿي چئي. ڏائڻا نٿي چئي. بچي. قرآني نٿي چئي. بچي. رمضاڻي نٿي چئي. بچي. محمداڻي نٿي چئي. بچي. واه سائين واه محمداڻي به نٿي چئي. ماڇي نٿي چئي. بچي. ميربر ڪي ملاح نٿي چئي. بچي. مهاڻا نٿي چئي. بچي. کٽي نٿي چئي. بچي. سومرا نٿي چئي. بچي. وساڻ نٿي چئي. بچي. نونهن ڦوٽا نٿي چئي. بچي. ڦاناڻي نٿي چئي. بچي. فرياداڻي نٿي چئي. بچي بابا. واه سائين واه کوهارا نٿي چئي. بچي. ڏائڻا نٿي چئي. بچي. قرآني نٿي چئي. بچي. واه سائين واه ورياهه نٿي چئي. بچي. کدري نٿي چئي. بچي. کدري به نٿي چئي. نه سائين. سائين مڱڻيجا نٿي چئي. بچي. موروجا نٿي چئي. بچي. پرهياڙ نٿي چئي. بچي. پرديسي نٿي چئي. بچي. واه سائين واه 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 ٻيو. ٿر جي ڏکي ۾ ڏکي واه سکڙي سائين واه کڻي آيو ڀلي آ. سکڙي آ. ٻولي هئي ٻولي سائين ڇا هئي. ٻولي سائين سچ هئي. ٻولي بچي. سچ نٿي چئي. بچي بابا. ڪوڙ نٿي چئي. بچي. ٻولي اٿڻ ويهڻ نٿي چئي. بچي. روئڻ ڪو کلڻ نٿي چئي. بچي. ٻولي عدل ڪو انصاف نٿي چئي. بچي. واه سائين واه ٻولي سائين ڇا ٿي چئي. ٻولي سائين ڪو سور نٿي چئي. بچي. ڪو ڏک ڪو سک نٿي چئي. بچي. واه سائين واه ٻولي هئي پر ذات ٿي پئي. ٻولي سائين ڇا هئي. ٻولي جو سڏ نٿو چئي. بچي. ٻولي جو کلڻ روئڻ نٿو چئي. بچي. ٻولي جو اٿڻ ويهڻ نٿو چئي. بچي. واه سائين واه ٻولي جو لکڻ پڙهڻ نٿو چئي. بچي. ٻولي هئي ٻولي ادو امان نٿي چئي. بچي. ڪو سئوٽ ماسڙ نٿي چئي. بچي. ٻولي جو ڪو گڏ ڪو ڌار نٿي چئي. اتي رک ڌار ڌار. ڌار. واه سائين واه تاڙي. تاڙي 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 وڃ ڇوڪرا دماغ ڦيرائي ڇڏيو اٿئي سائين ڳجهار ته سڌو ڪيو. استاد باقاعده مڃ ۾ ڳجهار سڌو پر توکي مڃيم بابا. متان نه ڀائين سائين متان نه ڀائين. بلڪل ڳجهار ته چئي ٿي ٻولي هئي پر ذات ٿي پئي. واه سائين واه. معنيٰ ڌار هئي پر گڏ ٿي پئي. ٻولي هئي پر ڌار ٿي پئي. ها. ذات گڏاڻي. ها. ٻولي ڌار. ها. واه سائين واه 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 معنيٰ ڌار هئي پر گڏ ٿي پئي. اهو ٿي سر سسي پنهون. سسي پنهون. معنيٰ سسي پنهون الڳ هئا ڌار هئا. پر جڏهن هو زمين جي اندر هليا ويا ته پوء نيس آخر وڃي اهي گڏ ٿيا. واه سائين واه ذات معنيٰ گڏاڻي. گڏاڻي معنيٰ ڌار هئا پر نيٺ وڃي گڏ ٿيا. تمام بهترين سکڙي تمام سهڻي سکڙي سهڻي بلڪل سهڻي جيئن ته دوستو پيارا هي منهنجو چينل حاڪم پاڪستاني جيڪو توهان ڏسي رهيا آهيو روز وانگر توهان کي رڪويسٽ ڪندا آهيون اسان جي چينل کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا. ۽ هڪڙي ڳالهه اگر توهان کي ڪا ڳجهارت ايندي هجي مهرباني ڪري اسان کي ڪمينٽ ۾ ٻڌايو اسان توهان جي ڳجهارت ڀتر وانگر ڀڃي ڀور ڪنداسين. بلڪل سائين ڀور ڪنداسون. بلڪل. اوڪي سنڌ سلامت ساٿ سلامت.